یول کی خرابدیر، ماشین گلمیر. ماشینی ائله بیر ساخلاییبلار، مثلا، شاه‌گؤلوده، مثلا، آذربایجان میداناجان داغ داشی پیاده گلیبلر. ایکیسی وسایل‌لری ده، تلیسلرینی ده آتمیشلار چیینینه، گلیردیلر. یاخشی. جعفر، من گؤردوم اونلار کی او وضعده گلیرلر. کئچدیم دئییم: «آ، سیزین قدملرینیزه قوربان اولوم. چوخ باغیشلایین، شرمنده ائله‌ییبسیز، بو جور، او جور.» بیلیرسن چؤندو نمنه دئدی منه؟ نه دئدی؟ دئییر، من ائله بیل نئجه اربعینده کربلایه پیاده گئدرم. دئییر، ایندی ائله بیل کربلایه گئدیرم. آغلایا آغلایا دئییر. دئییر، او جور عشق ائله‌ییرم. ابوالفضل نه جور دئییب، ائله او جوردور. امام حسین حقیقتاً منیم توکلریم بیز-بیز دوردو، باخ. ابوالفضل اونلار ائله یا بو سؤزون جوهرینی چکیب. دوز دئییر دا، امام حسین حقی، ائله هر زاد، امام حسینه جانیم مالیم قوربان. ائله بو جور ایشلرده ائله بیل به قول او کربلایه گئدیر. بیلدین؟ سؤز دئییم، امام حسین اؤزو سؤیور، باخ، اونون دئییشلرینی بو. آبی، ائله قدر سسین قطع و وصل اولور. هانسی مسیرده‌سن؟ او مسیرده قطع اولماز کی، نییه قطع اولور؟ جعفر، زنگ وورورلار بیله‌مه. بورا تراکتورساز قاباغیدیر، میداندیر، باخ، میوه میدانیدیر. ها، بیلدیم ده، سن او ترافیکی رد اولوبسان دا، هه؟ یوخ، بابا، ائله ترافیکده‌یم، جعفر، بیر ساعاتدیر ترافیکده‌یم. ان‌شاءالله چیخارسان اورادان. آی بیرقدار، سنه قوربان اولوم. بو قارداشی پین ائله‌میشم، بو سنین پست‌لاری پست ائله‌ییر، او سنین فیلم‌لری پست ائله‌ییر. او، آی بیرقدار، میلیونو اولور بو. 2 میلیون، 3 میلیون. تانیییرسان کیمدیر؟ ها، او بیزیم عضو افتخاریمیزدیر، همکاریمیزدیر. هریسده اولار. هریسین زرنقینده اولار. بونون عضو پیجی یوخ، پیجیدیر دا، ساز پیجیدیر. قویمور. ائله بیر بالاجا او آخی میللتین ده اوندان خوشو گلیر، او اوشاقلاردان. آدام گؤرنده اوره‌یی شاد اولور دا. کی، جعفر، گئجه کی، ها، من 10-دا استوری قویارام. یاخشی؟ هه، ائله، هه. یئتیشمه‌میش، هامی دئییر کی، «آ، به نه اولدو، استوری قوی آخی، به، استوری قوی گؤرک نه اولدو.» هامی سؤیور اولا، به، او اوشاقلاری. هه، بو کیشی گؤتورور اولان سنین فیلم‌لرین، بو، گؤرورسن میلیونو یئییر، کامنت، کامنتین دالیسیجان گئتدی، دوشدو اسپیلووا. من کلاً اسپیلوودا بو کیشینی گؤرورم. الله اونون دا ایشینه نجات وئرسین. گئنه آتیر اورا، مثلاً، میللت گؤرور دا، بانه خیر اولور دا، ها، نذر اولانdan. من چوخ سعی ائله‌میرم چوخ قویام، بیلیرسن؟ چون اورادا وصل اولموشام اللهین اؤزونه، چوخ ایسته‌میرم، مثلاً، فیلم زاد اوینایام، اورادا اؤزومو شیشیردم، یئکلدم، یاخشی. ولی ائله، بونلار ائله دوستلار زاد قویورلار. یوخ، ائله الله هامیسینین ایشینه نجات، سنین ده ایشیوه نجات وئرسین. ساغ اول. بونلارین ایسپیلو دئیرلر ده، نه دئیرلر به؟ هه؟ یوخ، ائله ایکسپیلوردور، دوز دئییرسن سن. ایسپیلو، هه. من بیلمیرم کی، ایسپیلودور، نمنه‌دیر. آی بیرقدار، سنین باشیوا دولانیم. ان‌شاءالله یولداسان، سنه ده زنگ وورورلار. هه. حتماً او ایندی لایودان سونرا استوری ائلرم. بیر ده او شئی ائله‌یک دا، اورادا بیر بانه خیر ایشلر اولاندا من سندن پول، الله ائله‌مه‌سین. دئمیرم کی، منه پول وئر. یوخ، من ده جعفر، بونو دئییم ها. هئچ کس بوراجان پول آلماییبدی. نه مندن، نه او بیریسی خیریه‌لردن. هر کیم دئسه گناهدیر، یا شور زنبه‌دیر. هر کیم گلیر، تبلیغ ائله‌ییر، یا مثلاً، بو جور خیر ایشلری، یا او دئیرلر کی، شور زنبه اولمایین اونا بونا. هئچ کس پول آلمیر و الله رضاسی تبلیغ ائله‌ییر. و یعنی او اوزو قانسیزا پول آلمیر. هئچ کس، هئچ کس پول آلمیر. اونلارا من قوربان اولوم، اونلارا من باشینا دولانیم. اگر او جور اولسا، ابوالفضل، بیلمم، هم بو دونیاسینی آلیرلار. نه گشتکار پول، جعفر، نه گشتکار پول آلیب، نه کاشی‌کار پول آلیب، نه کاشی وئرن پول آلیب، نه گچ وئرن پول آلیب اوندان سونرا. فقط اورادا او بنازات کی ایشله‌دیرم ها، کارگر ائله او بومی اولار. اونلارا بیر داها چوخ‌ترین هزینه کی وئرمیشم، بیلیرسن نمنه‌یه خرجله‌میشم، جعفر؟ نمنه‌یه، قارداش؟ تراکتورلا اورا یوک آپارماغا. آها. ایندی ائله بیر تبریزدن یوکو وورورام. الو. جعفر، بلی، بویور، بویور. بلی، ائله بیل بورادان وورورام تریلی‌یه، کومپرسی‌یه، آپاریرام، بوشالدیرام، اوچ-دؤرد دانا کت قالانا کی یول واردی اورا. اورادان اؤزه چون یول یوخدور، موتورلا زادلا گئدرلر، تراکتورلا. 10 دانا تراکتور توتورام. هر سرویسینه 2 میلیون پول آلیرلار تراکتورلار اورا یوک آپارماغا. آها. نئینیه‌ک؟ الله سنین یئنه یوکووه نجات وئرسین. آدام کئف ائله‌ییر، اونو بیلمم هاردان تاپیرسان. ابوالفضل اونلاری گؤرنده بئله، ائله اوره‌ییم شاد اولور، قرآنا آند اولسون. جعفر، ائله صفالی آدامدیلار، بیلمیرلر کی، کلکبازلیق نمنه‌دیر، حقه‌بازلیق نمنه‌دیر، اوندان سونرا سرصفه ایشلر نمنه‌دیر، یالان دانیشماق نمنه‌دیر. آدام باخاندا ائله بیر فرشته‌نی گؤرور. اونلار بیر دنه ملکه‌دیرلر، ابوالفضل امام حسین حقی، ملکه‌دیرلر. بیلدین؟ هه. الله سنین ده ایشیوه نجات وئرسین، الله. یاشا. هاردا یاتسان دا یئنه ایشینه نجات وئرسین. ان‌شاءالله بو سری گئدنده منی ده آپارارسان. ان‌شاءالله. یوخ، آپاراجاق. یا. یاخشی دا، افتتاحیه‌ده منی ده آپارارسان. یاشا دا، قوربانام، امرین یوخ. حاجی، ایندی اینترنتین قطع اولور. یوخ، یئنه صحبت ائلریک دا. هامینیزی اللها تاپشیریرام. خداحافظ، خداحافظ، خداحافظ. یاشایاسان، نؤکریم. خداحافظ. آی بالا، هارا گئده‌سن؟ اورا اوزاقدیر، بیلمیرم کی. هارا گئده‌سن؟ اورا اوزاقدیر، اورا دونیانین او باشیدیر. آی ننه، لایوی دئیم، قوی لایوی قوتولسون، دانیشاق دا. قوی یوخ، کیم نه گتیریر، 5 دقیقه صحبت ائله‌یک. قوی لایوی قوتولسون، دانیشاق. سلام دوستلار. قیزیم، منیم اینترنتیم قطعدیر، بونون اوچون. شالبا، دایرکت وئر، بورادان فالو ائله‌ینمیرم، ائلرم، نئینیه‌ک؟ نؤکرم، قارداش. آی، خانیملار اورا گئدنمز، آی باجی، باشیوا دولانیم. اورا دونیانین باشیدیر. خانیملار اورادا نه ایشی؟ بنالیق ائله‌یه‌جک، فعله‌لیک ائله‌یه‌جک. بیز گئدیریک اورادا ایشله‌یک، باخ. سن، خانیملار سیمان تای گؤتوره بیلر. والله. گؤز دؤکتورونه گئتمیریک کی اونا. آی، به کیمی وورورام، گلمیر ها. والله، سیبیللیسینی تاپمیشام. جعفر، تو هم با اداره راه صحبت کن. نمنه‌سینه گؤره؟ آی، قارداش. اداره راهین نمنه‌سینه گؤره؟ پیمان خواننده را بیار، بچه آذربایجان. هانسی پیمان دئییرسن، قارداش، بیلمیرم کی. مهدی منصومی ول کن، از چپیش گلمه‌یه. آی، نازه دانیشیر. آنها را سوار اتوبوس کن ببر. گئدک اورادا داغدا، الله ائله‌مه‌سین، داغدان زاددان دا ووروران، قاللیق پوخا. گؤتور آی باجی. یوخ، بونو گتیرک. منم غذا می‌پزم. هه، اولدو بیر سؤز. دوستلار، قوی آیدین اولسون، اینترنت ایشله‌میر ائله بیل. قوی گؤرک نییه بئله ائله‌دی. کیمی وورورام، گلمیر. علی ساقی. علی ساقی، سنه ده ووردوم، باخ. الو. الو، سلام. سلام، یورولما. نه وار، نه یوخ؟ الو. الو. نه دئییرسن؟ گوشیمی قوتدالاتما. الو. سلام، گوشیمی قوتدالاتما، قوی بیر یئرده قالسین. سلام. سلام. حاجی احمد، کئف احوال؟ هارالیسان؟ هئی بیر بئله. هئی بیر بئله. بلی، باسمیشدا، بئله. باسمیشداسان. باسمیشدان اوسته بئیرک. هئی بیر بئله باسمیشدا اولور دا، من بیلم. باسمیشدان او یانادیر دا، لیگیبان. لیگیبان پنی ائشیتمیسن، حاج جعفر؟ هه، ایندی سن هئی بیر بئله. آی، اؤزو گؤرست، اصلیتین آل، گل باخ. اصلیتیم بئیه‌لیدیر، بودور، بو، آل. نه؟ نوکرم. نه ایش گؤررسن؟ من ده ائله بوردا باغدایام، حاج جعفر. گل باخ، بیر دنه اؤسکور، اؤسکور. هه. بیر دنه ده، بیر دنه ده. هه. آی اولان، نه؟ گل باخ، بیلیرسن نییه دئییم اؤسکور؟ بلی. هه؟ ایندی بو زاماندا میللتین چوخ مشکلی وار. مثلا، مشکلی تنفسی، مشکلی روحی، مشکلی، مثلا، اجتماعی. سنین مشکلین چوخدور. سیگار چکرسن؟ چکرم، بلی. بیر نفسی وئر ایچری‌یه، اؤتور. بو جور باخ. حاج جعفر، او مجیدله هردن بیر لای بیر ده دانیش باخ. مشکلین وار. گل باخ، سن گئت دؤکتوره. وئریرسن ایچری‌یه، اؤتورنمیسن ائشیگه. بیر سری ده. والله. او جور یوخ کی، بو جور. من باخ منه. هی. هه. اؤتور ایچری، اؤتور ائشیگه ده بونو. گل باخ، آخی ائشیگه گل بو دا یاندیرار ها، مندن دئمک. سیگار چکرسن؟ هه، سیگار چکرم. ائله اوندان دا مشکلین وار. مشکل تناسلین وار. ها. نئینیه‌ک؟ حاج جعفر، بیزیم ده تشریف گتیر، بیر کتده فیلم زاد گؤتور. باخ گؤروم، من نماینده‌یم، یا وزیرم، یا رأی گیریک وار قاباقدا. سن آخی گئنه شکر آللاها، پیجین یوخاریدیر. گئنه بیر رأی، نماینده‌لیک زاد اولایدی، رأی گیریک اولایدی. هه، من ایندی گئتسم اورا منه صلاحیت وئرمزلر کی. سن لیاقتین نماینده‌دن ده او یانادیر، حاج جعفر. ابوالفضل وئرمزلر، بیلیرسن نییه؟ نییه؟ مثلا، دئیرلر کی، اؤتور، دئمیرم ها، بعضیلر گلیر ها، الدن قویور. دئیرلر، لا، سندن نماینده چیخماز. سن گئت لایوی قوی، ایشی گؤر. بیلدین اونا گؤره. یوخ، چیخار، حاج جعفر. بعضی از لحاظ کارشناسی، ازدواجی، یا مثلا روحی، الان من بیلیرم، مثلا نه مشکلین وار ایچرینده. بیلدین؟ سنین چالبایی، بلی. چالبایی. چالبایی، الو. بلی، الو، الو، بلی، بویور، ائشیدیرم. من الان دئییرم، بلی، بیلیرم. من، مثلا، مشکلین، اینسان، مثلا، سیزه باخاندا کیشیلرین مشکلین بیلیرم. سن بیلیرسن نه مشکلین وار؟ بلی، نمنه‌دیر، بویور. توتماجان وار سنین. توتماجا. هه، یا یوخ؟ احسن، احسن. اؤز دیلیمیز، مثلا، دوز دئییرم. بلی، او جور. من بیلیرم، هئوی اینترنتین قطع اولور، اینترنتین قطع اولماسایدی، من سنه باخاردیم، باخ. بیلدین؟ چال باخ، باخ، الان دور، گوشینی ائله، دور آیاغا دئییم، دور آیاغا. آیاغا؟ هه، دور آیاغا، من دئییم ده، سنین مشکلین نمنه‌دیر؟ گئت، گئت داللیق، باخ، گئت داللیق. آها. گوشینی بیر جور قوی، کمردن آشاغی دا گؤرسن، دیزیوه‌جن گؤرسنسن، من دئییم، باخ، سنین مشکلین. باخیجی‌یام، رایگان باخارام. باخ گؤروم منه بیر. هه، گئت دالا، گئت دالا، گئت دالا. هه. چال باخ، بیر سری اللری بئله ائله، اللری بئله ائله. اوت یئره دور، اوت یئره دور دئییم. آدی، آی، بس دور دا. فورودور، باخ، فورودور. فورو. الله، بیر دنه گؤره، گل بورا، گل بورا، گل بورا. شالوار. شالوار، بیر شئی دورارسان، بیر شئی، بیر دؤورو وور، دؤورو وور. بیر شئیده بیر دؤورو وور دا. دؤور ووروم. هه. دؤور. هه. دؤور وور، گل بورا مشکلی یازیم. بویور، شالوار، سن، سنین وار. یازیرام، سنین مشکلین وار. مشکلی جسمین وار، جسمین. اوره‌یین. سن قبلاً ورزشکار ایدین. ورزشه علاقه‌ن، یوخ، وار؟ خواننده ایدیم، ورزشکار دئییلدیم. یوخ، مثلاً، اول ورزش ائلردین، ائله‌مه‌ییبسن، کمر دامارین اؤتوروب. او جوردور، بلی، او جوردور. هه، من جسمی، روحو کمردن اوسته یاخشیدیر. کمردن آشاغی از قیچلاری بزرلسن یا. اونو نئینیه بیلیرم، آ جعفر؟ کمردن اؤتوروبدور. نه؟ اؤتوروب. گؤرسم یاخشیلاشا، یا گئتمه‌لی‌یم؟ او گرک داوامی یازیرام. داوامی یازیرام. قوی یازیم. هاردا اولارسینیز؟ هاردا اولارسینیز؟ بئله ده، بئله ده. بئله ده. آدین نمنه‌دیر؟ نسخه‌وی یازیرام، دئ. علی ساقی. آها. علی ساقی. اوچ دنه شیاق یازیرام. بیلدین؟ اوندان سونرا بیر ایکی دنه بالیق یاغی داواسی گؤرورسن، بالیق یاغی‌نین داواسی. بلی، بلی، بلی. دامارین اؤتوروب، اونلاردان آتاجاقسان دؤرد-بئش دنه. ییغسین بیر یئره. بیلدین؟ سحر، بیرین سحر ناشتاب قارنینا، بیرین ده آخشام شامدان قاباق. شیافلاری شئی ائله ها، شیافلارینی او سحر اؤتورسه قارنین قاتار. ائله گئجه‌لر یاتاندا شیافی دا اؤتور. یاخشی. یاخشی. آلتی دنه شیاف یازیرام، بیر دنه بوندان یازیرام. بیلدین؟ نفسینده ده مشکل وار. بیلدین؟ بو بیلیرسن نمنه‌دن اؤتور؟ بو نفسی بیر شئیده بئله ائله، ائله. بیر شئیده چک ایچری، چک ایچری. اؤتور ائشییه، اؤتور. هه، سنین بیر ده نمنه مشکلین وار. سنین نفسین ایچری قشنگ گئت، چیخمیر. بیلدین؟ چیخمیر. چیخماسی‌نین مشکلی بودور. بیر دنه بوندان وئر. الله، گؤردون ننه‌میندیر، باخ. الله. ووراجاقسان نمنه ایچریده پوخ-پوسورون وار، تؤک ایچری. نفسی آلوده‌لر، هاوانین آلوده‌سیندندیر. نمنه پوخ-پوسورون وار، تؤک ایچری. یازدیم. چشم. بو نسخه‌نی یازدیم. گؤرورسن، گؤردون. گؤردوم، بلی. گؤر، گؤر نمنه یازیب. جعفر اسدنیا، دؤکتور جعفر اسدنیا، گؤردون. ساغ اول، ساغ اول. بونو یازدیم. بو نسخه‌نی بیلیرسن نئچه‌یه یازارلار؟ نئچه‌یه یازارلار، جعفر؟ ایکی یاریما. ایکی یاریما. سن دردین گیزلین دردی ایدی. هر آدام تاپانمازدی. من تاپدیم. ساغ اول، کیشی، ساغ اول. عیادت کاملدیر. یازدیم قئچه‌سینی. گئدک. هاواخت گلیرسن؟ تبریزه هاواخت گلیرسن؟ بونو وئریم. تبریزه گلیرم، هفته باشی گلیرم. پنجشنبه. آها، پنجشنبه گل اولسون. شالبایی، بو بیلیرسن نه داواسیدیر؟ بو بیلیرسن نه داواسیدیر؟ سه کاره‌دیرلر، هه؟ ساخلا گؤروم، بورادا آغ‌ساققال کیشی، آی آغ‌ساققال کیشی، نییه یامان یازیسان؟ قوجا گؤت وئرن. بو منیم بئش-آلتی شئیدیر بو. آی شالبایی، من سنی گتیرمیشم بئش-آلتی شئیده اوسته. تانیییرام، ساققاللی کیشی، بورادا آغری سؤز یازما. اهل-عیال وارسان، قوجا گؤت وئرن. نه، منی نمنه وورورسان بیر-بیرینه؟ نییه قویموسان من ایشیمی گؤرم بورادا؟ قوی بونو اؤتوروم ائشیگه. بابا، فقط یامان یازیر. قوی نییه گؤرم. اینسان دا یامان یازار. بل، آدام دئییلسیز. آی کیشی، بئله بورادا من بازار قیزدیرمیرام کی، منیم کی، نه جور دئیرلر، رایگان باخیرام. بیلدی، بورادا من آمما پول آلدیم، اوندا دئیین، حاجی اول دؤولتلشدی، بیز قالدیق. گل باخ، من سندن پول زاد سنه صحبت ائله‌میشم؟ یوخ. هه. قوی 15 دقیقه. ایسته‌ییرسن ده بیرینین درمانینی. گل باخ، ائولنیرسن، بیر دنه مریم خانیم وار، سوبایدا، او دا گتیریم. هه؟ ائولنیرسن ده اورادان. یوخ، بابام، نه ائولنمه، حاجی جعفر. یا. حاجی جعفر، کوکو قویموشام. کوکوم یعنی، باخ بیر. کوکو قویموشام. بویور گل ناهارا. باخ بورا، سلام، باخ، سلام. باخ بورا. نییه به بو گئتمیر؟ سلام، سلام. الو، سلام مریم خانیم. احوال؟ یاخشی گؤردوم. مریم خانیم، بو کیشینی تانیییرسان؟ یوخ، ایندیه‌جه گؤرمه‌میشیم، تازا گؤرورم. بونون بیر تنفسی مشکلی وار ایدی. نفسی گئدیردی ایچری‌یه، چیخمیردی. بیلدین؟ بیر او ایدی، بیر ده بیر بالاجا توتماجاسی وار ایدی. هامیسینا باخدیم. بیلدین؟ هه، یوخ، سلام، سئوینجه. یاخشی، حالینیز یاخشیدیر؟ راضی‌سان. شالبایی، آی، بو. بلی، بلی. هارا باخیرسان؟ آی، بو ائله بیر شولوق آداما اوخشویور، هه، مریم خانیم؟ من بیلمیرم، سن دؤکتورسن. بو سنین هارا باخ، بونو جو توتدو. بونو ایندی توتماق اولماز. بو جو توتدو، اؤز-اؤزونه دوروب آیاغا قاتیبدی. بونو جو توتدو. آی، گل باخ. نه ایسته‌ییرسن؟ گل باخ. غذا پیشیرم. غذا پیشیرم. آفرین، مجردسن. مجرد. گل باخ. کوکو قویموشام، حاجی جعفر، یانار بودور باخ. به، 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 به. مجردسن دئییرلر. بورادا مجردم، آمما ائوده ائولی‌یم. گل باخ، ایندی آروادین زادین گؤرر. بونونلا لایو زاد قویوبسان. گؤتووه آغاج سوخار ها، یا یوخ؟ هئچ زاد ائله‌مز، حاجی جعفر. سنه بیر دنه من اوخویاجاغام گئجه. ایندی اوخو گئجه دا. بیر دنه من اوخویارام سنه. منه اوخوما، گلن مریم خانیم اوخو. باخ، بیر دنه اوخو گونن. داریخاندا گئت دایره‌سینده ده اوخو. هه؟ بو نه ایشی؟ مریم خانیم، بو سنی گؤردو، بو قاتیبدی. بو قاتیب. ابوالفضل، گل. آی، گل باخ، گل بورایا، عکس آلمیر کی سندن، باشیما دولانیم. الو. نمنه‌دیر؟ کربلایی نییه دئییرسن؟ آدی نمنه‌دیر؟ آدی نمنه‌دیر؟ بیلمیرم کی. ای، بو قاچدی. آجیردی، گؤردو دا ایشین بوغو چیخیب. گؤردو ایشین بوغو چیخیب، چیخدی، قاچدی. مریم خانیم، سن نه ایش گؤرورسن؟ هارداسان؟ هارداسان؟ من ائوده‌یم. نه ایش گؤرورسن؟ هئچ زاد، اوتورموشام، سنین لایویوه باخیرام. هه، ایشه گئتمه‌ییبسن بو گون؟ یوخ، من ده بازنشسته‌م، ایشه گئتمیرم. فقط یکشنبه‌لر گئدرم. نه، هارا گئدرسن یکشنبه‌لر؟ فروشنده‌یم. آها، الله جانیوا دیمه‌سین. مریم خانیم، ایندی اورادا ساعات نئچه‌دیر؟ بورادا ساعات 12، 1-ه قالیر 9 دقیقه. معمولاً داریخان گونلر نه ایش گؤررسن؟ ائله گوشی ایله، گوشی‌یه باخارام. من داریخمارام، ائشیگه گئدریک، دور همیق، یولداشلارلا. بیر ده گوشی ایله، ایندی ایله. اوست-اوسته ده، اوست-اوسته داریخاندا، مثلاً، گوشی اولماسا نه ایش گؤررسن؟ آخ، داریخمارام، آخ، نمنه دئییم؟ مریم خانیم، الو. سنین، بلی، ایندی، بلی. سنی بوشایان، او بوشایان کیشی نئجه اولدو؟ قالیر. هردن ده سنه گؤستررم، اوشاقلار گؤررلر، قالیر. گؤر یوخ بیر-بیرینی. هاردا؟ هاردا قالیر؟ ائوینده‌دیر، ولی او منی بوشاماییب، من بوشانمیشام. دور همیلرده واریق بیر-بیریمیزله، سلام علیک ائلریک بیر-بیریمیزله. هئچ، مثلا، گؤرنده، آدام نذر اولاندان سونرا گؤرنده اوره‌یین لخلر، اوره‌یین. یوخ، یوخ. نییه؟ مثلا، اوره‌یین لخله‌مز. یوخ، اوره‌ییم یانیر بیله‌سینه کی، قوجالیبدیر، باخانی یوخدور. مثلا، ایندی مریم خانیم، ایندی او سندن کوسوب، بلی، آروادین، ارین ایدی، او جور دئییل بیه؟ کوسمه‌میشیک، بیر-بیریمیزله، جعفر، بیز سلام علیک ائله‌یک بیر-بیریمیزه. آخی کی، کوسمه‌میشیک. آخی کی، آیریلیبسینیز دا، او جوردور. بوشانمیشام، هه. ایندی مریم خانیم، ایندی او توتوب اوزوندن اؤپسه نه دئیه، ناراحت اولارسان؟ منیم اوزومدن اؤپسه؟ هه. اؤپمز. یوخ، نییه ناراحت اولورام؟ باریاندا ال وئریریک، بغللشریک بیر-بیریمیزله. یوخ، بوردا ناراحت اولان یوخدور. اؤزون بیلیرسن ده، کیشی قسمتی آخی بو جوردور کی، منیم کیشی قسمتی بو جوردور کی، من دئمیرم ها، بو ائله جنس مخالفینه گؤره نذر اولسا بیر سیلر ده، مثلا، الین سورتر بیر بئلینه، قیچینا. هه؟ یوخ، اؤزو ده، بابا دا قوجالیبدیر. نزدیک 80 سالی وار ایدی. او ال چکدی، نه ائله‌یه‌جکدی؟ درود بر شما آقای میرزایی. او ال چکدی، نه ائله‌یه‌جکدی؟ یعنی ده اؤلوبدور. هه، اؤلوبدور، اؤلوب قوتولوبدور. اوندا بس اوشاق کیمیندیر ده، هه، منیم ننه‌م کیمین اوشاق کیمیندیر. اوشاقدان دا بتردیر. آها، الله جانینا دیمه‌سین. نئینی، اوندا اوره‌یینه دیمه دا، گوناهدیر. ایندی اونون اورادا نمنه خالاوغلوسوندان، دایی‌اوغلوسوندان، قارداشیندان وار، یا تک قالیر؟ یوخ، سلام، هئچ قارداش. یوخدور، تکدیر، تکدیر. تک قالیر. تک قالیر، هه. هه، مریم خانیم، دئییرم، بلکه سنین فیکریندن قوجالدی، هه. دا یوخدور، سنّی گئدیب اوسته ده. هه، بیر آز منیم فیکریمدن قوجالدی. چونکی دائم من بیله‌سین گزه-مزه پیشردیم، بئشه، یئتیشردیم بیله‌سینه ده. از نظر شئی ها، نه کی، از آی بیر نظر. ولی خوب، تک قالیبدی، گزه-مزه دوزلده‌میر، بیر آز قوجالیبدی، الده آیاقدان دوشوبدو. بیز اونو قویموشوق لیست مردنه، اؤلومه قویموشوق. بو دا هر کس کی اولدو، لیسته قویدوق آخی. مریم خانیم، او اولدن حس فشار محبتی سنه وار ایدی، فشار محبت. بابا، او ایندی ده منه عاشیقدیر. ایندی ده منه عاشیقدیر. او، باخ، منه از لحاظ فشار محبت، فشار محبت بیلیرسن، یعنی نمنه، یعنی مثلا، اوره‌یی اوره‌یه، مثلا، باغلایا، توتا اؤپه. دا، آر آرواددیر دا، بیرینه ربطی یوخ کی، توتا اؤپه، فشار خونو. هر حال، هر نمنه دئینه سونرا اریم ایدی ده، آر آرواد ایدیک ده. سلام، سنین فشارین، مثلا، 1-دن 100-ه‌جن سنه فشاری نه قدر ایدی؟ 1-دن 100-ه. اونو دا بیلمیرم، والله. نییه؟ فشار. هه، سن بیر ده بیر خانیم، نییه بیلمیرسن؟ نییه بیلمیرسن؟ ارین ایدی دا، مثلا، ننه‌م دئینه، ننه، کلاس آموزشی ازدواجی قویموشام. باخ، ننه، شئیدیر، جعفر، اورفانین بیر برنامه‌سی واردی. اجبار ائله‌ینمز کی، گرک منه ال وورا. اگر زورلا منه بیردن ال وورا، من ائله‌یه بیلرم، شکایت ائله‌یم بیله‌سینه. ایراندا اری. ایراندا بو. هه، آمما من جاوانلیق، ایسته‌ییرم گؤروم فشار خونا گؤره آیریلیبسیز، یا آیری لحاظا گؤره آیریلیبسان. سنین کی ذهنین دورودو، اونون دا ذهنی دورودو. اونا گؤره دئییر. یوخ، اونون ذهنی دورودو، یوخ. دئیم قوجالیب دا. های، بیلیرم، قوجالیب، جاوانلیقدا، باخ، سنه فشاری نه قدر ایدی، قلبین فشاری سنه نه قدر ایدی. نه بیلر، باخ، من نه، 100% ایدی. نه بیلر، باخ، من نه دئییرم. سنه، مثلا، قلبین فشاری نه قدر ایدی، 1-دن 100-ه نه قدر ایدی. محبتی وار ایدی. 100 ایدی. جعفر، فشاری 100 ایدی، 100% ایدی. آها. یوخ، 100% اولسایدی، هئچ واخت او اجازه وئرمزدی سن بوشاناسان. بابا دا ایندی قوجالمیشدی دا، بیر ایشی یوخ ایدی کی آخی. اونون دا فشاری یوخ ایدی کی. آها. آنام، نه وار؟ یوخ، جعفر، بیز اونا خاطیر آییلمادیق کی، بیز اونا خاطیر آییلدیق کی دا، یورولموشوق. من یورولموشوم، ها. یورولوبسان؟ هه. دا یورولموشدوم دا، بیله‌سینه. آها. نه ائله‌یک؟ الله بیر-بیریزه یاپ، مهربان ائله‌سین. الله او دا همیشه خوش ائله‌سین. سنی ده خوش ائله‌سین. من پیسین گلی گلسین. خوب، بورادا هامی ائله، سن ائله، هامی بورادا آییلار. سن مندن خوشون گلمیر. مریم خانیم، کیم چرت-پرت یازیر، قورخما، بیلک ائله‌ییرم. اؤتور. بو کامنتلره جاواب وئرسک، گرک اوندا لایوی قویمایاق. دئییر کی، مریم، کیم گلیبدی، قوجالیب، هامی قوجالیب. من ده قوجالمیشام. بورادا هامی آییلار. اول الله، سنین قوجالیغین بو گون مین دنه جاوانلارا، جاوان آروادلارا دَیر. بیلیرسن نییه؟ سنین ایندی او شئی دئییردین، 69 سنین وار. یوخ بابا، 66. بلی، بچه‌ها من می‌بینم. بچه‌ها همدیگه می‌بینیم، بچه‌ها. یوخ، یادیمدا دئییم، هه. 66 یاشیم وار ایدی. 66. الان هارسی گؤرسه دئییر، بس، مثلا، 45 سنین وار. یعنی، او دئیرلر، بس، مثلا، یاش گیزلتسن، بیلدین، ولی بتر قالیبسان. قوی بیر سؤز دئییم. آقای تبریزده یازیب، هانی، من اینستایا خاطیر آییلمیشام، یوخسا بیر شئی یوخ، نه منی اذیت ائله‌دی، نه بیر شئی. اینستایا دئییردی، گئتمه. من ده اینستادان خوشوم گلدی، گلدیم اینستایا. اینستایا خاطیر آییلمیشام. ایندی ده باخ، هم دئییر، بیر-بیریمیزی گؤروروک، سلام علیک ائله‌ریک، اوشاقلاری گؤرک، گئدک، گلک. دوست کیمینیک باخ هم ایندی. بس، من سویدوم. والسلام، مریم خانیم چالیب اوینایاندی. اللها چوخ شوکور، اللها مین شوکور. همیشه چالاسان، دئیه‌سن، اوینایاسان. مریم خانیم، غمخانایا غم وئرمه‌سن، دوز دئییرم. ها، من اصلا غم بیلمرم نمنه‌دیر. مریم خانیم، الان بو دقیقه بیر دنه بو جور خانیم آختاریرام کی، مثلا، بو گون نمنه دیسکودا اوینایا. ها، ایندی ایراندا ایندی آروادلاری، مثلا، سنّی کی 40-ی سوووشدو، سانجیلانیردی ارینه بیر چای وئره. ماشاالله اولسون، ذهنین دوروردو. من سنه بورادان دئیه‌جم، فشاری دا اؤلچوم. فشاری، هه؟ والله. باخ، من هر گون اؤزومه دویورام، غذا دوزلدیرم، هم چوخ دا دائم یولداشلاریمی دعوت ائله‌رم، اونلارین ایشلرینی گؤرورم. اصلا مشکلی منیم هئچ زادیم یوخ ایندی. بو سنّینن. ماشاالله اولسون. ائله بیل، نه دئیرلر؟ فیشقاسان. باخ، مثلا، بو گون نمنه فیشقا ایله دقیقه، فیشقا ایله یئنه شا. ابوالفضل، اللها چوخ شوکور. الله ذهنیمین، الله. بیر ده بئله توت، بیر ده بئله توت. ایندی این آروادلاری قرآن اولسون. سنّی 40-ی سوووشوب، وئریب کارا، ماشاالله. خوب، رقصچیلریمی گؤرموسن، اویناماقلاریمی گؤرموسن پیجیمده؟ گئت باخ، بیر اویناماقلار، جدید اویناماقلار قویموشام. من کیم؟ 100 سنه اویناماقلاریما باخیرام. الله قدیمکی آرواد خانیملار، اؤلنلره رحمت، قالانلارا جان ساغلیغی. فیگور توت، باخ، فیگور توت. هه؟ الله. ائوت. ها، ایندی 66 سنّی وار. اول الله، باخ اؤزونه. مریم خانیم، آرایش دا وورارسان. هفته‌ده نئچه آرایش وورارسان دوداقلاریوا؟ من آیدان آیا. من چوخ آرایش ائله‌مم. بیر دنه رژ وورورام فقط. الله، دوداقلارین پاریلداییر، باخ، بل، جئیرانسان. الان رژ لبی نمنه، محکم آتیردی. یوخ، محکم آتیردی ده. بو دا محکم آتیردی یوخدور. معمولی بونون. بورادا او اییسی گلندندیر یا اییسی گلمیر؟ واردی دا، اییلری ده واردی، اییسیزلری ده واردی. نه بیلیم، یعنی، یوخ، من او شئی بیرین ووردوم، اییسی گلیردی. اوره‌ییم قالخدی. بیلدین؟ نییه؟ اوره‌ییم، او شئی نبی ایله گئتمیشدیک بازارا، بیرینی آلدی، ووردو دوداغیما، اوره‌ییم قالخدی. دئییر، نرگس خانیم، بیرین وور گؤرک. ووردو، ووردو. یوخ. الان سنینکی اعتیادچیلارداندیر، اعتیادچیدیر. هه؟ نمنه‌دیر؟ اعتیادچی، یعنی یاپیشانلارداندیر. بیز بعضی اول آدام خوشو گلمیر. یوخ، یاپیشمام. اولماز. ایندی دئییرسن سیلیم بیله‌سین، سیلرم ده. دوغرو. بیر گونلر واردی، مثلا، قوناقلیغا گئدنده بیر 3-4 ساعات هسیم وورورام، گزمز آدام یئیه گئتمه‌یه. آمما ائوده اولاندا ائله بیر دنه معمولسون وورورام، بیر دنه سو ایچسم گئدر. بیر ده آخی آوروپادا یاشاییرسان، بونلارین کی، بو خانیم قسمتلر کی آلیرلار، چوخونجو بیزه مکه ماتی اولور، مدل پایین اولور. ماشاالله اولسون، سیز آوروپادا یاشاییرسینیز، الان سنین پار پار پاریلداییر ابوالفضل. من یوخ، دوداغا بئله باخیم دا. الله، سانا بالا. ابوالفضل. قایاب خانیم، ایسته‌ییرم سن از لحاظ روحی روانی، من سنه ده واقعا اورکدن دئییرم، آمما سن بیر خانیم اولدوغونا گؤره، اؤزووه یئتیشدیگیوه گؤره، هر یئریوه، مثلا، بو گونلر روحیه‌وه گؤره، چپی چالام. ساغ اول، ساغ اول، ساغ اول. مرسی. ممنونام. من واقعا، اگر بو گونلر مسابقات روحی، جسمی، انرژی، روانی یوخ، روحی، جسمی، انرژی، مثلا، بو گونلر اول چیخارسان، مثلا، روانی یوخ، چیلیقدین. کیم گولور؟ کیم گولور؟ باجیمدیر. باجیمدیر، سلام یئتیر. اؤلومو یئتیریرم. آلا دینسیز. باجیلاردان بیری یازیب، آلا دینسیز. اول چیخارسان، باجی. من یوخ، آلا. اول چیخارسان، بیلدین. والله شوخی ائله‌میرم. باخ منه، اورادا گؤرسن، دور حمله‌نی گؤرسن، تنها کس کی اوینار، من اوینارام اورادا. هئچ کس اویناماز. هامی دا منیم اویناماغیمی سؤیرلر. خوشلارا گلر. من اؤزوم باخیرام دا، او لحظه‌ای کی بورجودوسان، واقعا اورادا چوخ فیکیر وئریرم. مثلا، بعضیلر بورجودانماز، ولی سن او لحظه کی بورجودوسان، من اورادا چوخ فیکیر وئریرم. از لحاظ عضله یئرینده‌دیر. از لحاظ عضله واقعا یئرینده‌دیر. واقعا، مثلا، او جسمیده کی سن اویناییرسان، تکمیل. اونا گؤره یئنه دوباره چپ چالیرام. ساغ اول، ساغ اول. تشکر. تشکرلر ائدیرم. افتخار، واقعا افتخارسیز. واقعا. بو گون مثلا ایندی ائلیه بیلرسن، ائلیه بیلرسن بو گون، دوزدور، 66 سنین وار. ولی بو گون ایراندا اولسایدین، من سنی 50 یاشیندا کیشی ایله ائلیه بیلردیم، گئده‌سن اوندان ازدواج ائلیه‌سن، باخ، رای وئریرم. بیلیرسن ده، چون آماده‌سن، باخ. بو گون، مثلا، ائله عباسدان نه خبر؟ عباسدان نه خبر؟ عباس. عباسا دا ننه‌سین قاپاز. عباس هاردادیر؟ عباس تئزدی. تئزدی. یوخ، یوخ، ائولنمه‌ییب کی. او، عباس دوزون آختارسان، قورخاقدیر. بیلیرسن نییه؟ نییه؟ من یوخ. داداش، بیز بورادا بیر سؤز دئمیریک کی. عباس بیلیرسن نییه؟ مثلا، قورخاقدیر. او شئی بیر خانیم وار ایدی، آللاهیم شاهددیر، شوخلوقدان کئچدی. بیر خانیم وار ایدی، گلدی منیم دایرکتیمه، مسن ایدی سنّی. دئدی: «آ، منیم عباسدان خوشوم گلیر، آ جعفر. نئچه واختدیر من گئدیرم بونون دایرکتینه، منه جاواب وئرمیر.» دئییر، اولده وئردی، سونرا قاچدی، دا جاواب وئرمه‌دی. دئدیم: «نه اولموشدو؟» دئییر: «من گئتدیم بونا دئییم کی، آی عباس آغا، من تک قالیرام، ائویم ده وار، اوشاغیم دا وار، اوشاقلاریم، قیزیم، زادیم وار، بیلیرلر. مثلا، اونلارلا، مثلا، بو گون نمه مصلحت ائله‌میشم، گئتمیرم عباسا پیام وئرمیشم کی، عباسلا من ائولنیم.» دئییر، اولده پیام وئردی، ایکینجی پیام، اوچونجو پیامدا چیخیب قاچیب، یوخدور. نییه قورخور؟ والله. سن اؤزوندن سوروش دا، دئنه نییه جاواب وئریرسن، نییه قورخورسان؟ من ده گئتدیم عباسین دایرکتینه، زنگ ووردوم، دئدیم: «عباس آغا.» دئدی: «بلی.» دئدیم: «عباس، بو خانیم کی سنه بئله وفاداردیر، مثلا، سنه واقعا بو گون وورولوبدور، بو گون سنه عاشیقدیر. نییه به بونا بئله ائدیرسن؟» «آغا جعفر،» دئدیم من. دئدی: «آغا جعفر.» عباس دئدی ها. «آغا جعفر، من بو گونلری اونونلا ازدواج ائلیه‌نمرم.» دئدیم: «نییه؟» دئییر: «قورخورام، مثلا، بیر چوروک حیطی وار، دئییر، قورخورام او الیمدن آلا. بیلدین؟ ها. اونا گؤره. بلی، بو دوزون آختاریم، دوزون، والله سنه دوزوندن عاشیقدیر. من او دئیه بیلرم. اؤزو بورادا دئییل، الله بورادادیر. گوناهدیر، یالاندان دئییم. گلمیر آغلیما. مریم خانیم، سن اونا فیکیر وئرمه‌دین. دئییر، گئتدیم دایرکتینده ها عاشیقانه دانیشدیم. گؤردوم کی، سؤزو یورور آیری یئره. سن اونون اوره‌یین دایرکته سرینلتمه‌ییبسن، باخ. یوخ، مثلا، دئیه‌سن، سن یئکه فقط کلیپ یوللوردو. مریم، فقط مریم یوللوردو. کلیپای مریم یوللوردو. دئییر، فقط عاشیقانه کلیپ یوللویدوم کی، مثلا، بیر شئی یازا، جانیمی یئییم، عباس. اللهدان اؤتورو بیر شئی سن اونا یازمادین، جانیمی یئییم. نییه یازمادین؟ نییه یازایدیم؟ ائله بو جور بدبختچیلیک بو جور اولور کی، ایندی جماعت بوشانیر دا. سن اونا بیر دنه یازسایدین، اونون اوره‌یین آلسایدین الی، واللهی دا خوش گئدردی. بیر دنه یازار، مثلا، بو کلیپلرین آلتیندا یازاجاقدین، «عباس، جانیمی یئییم، خیلی خوشحال شدم. این کلیپا» آخی گلدی لایویما، دئدی، «اوینامیرام.» دئدیم، «اوینامیرسان، بس من ده گلمه‌یم لایویما.» دا گلمه‌دی لایویما دا. هه، نییه؟ آمما یازیغی او قدر اویناتمیشدین، گؤته جیریلمیشدی لایولاردا. گونده دئییر، «منی اوینادیر»، ولی دایرکته اویناداجاقدین، باخ. دئیه‌جکدین، «دو، عباس، اوینا باخیم.» یازیغی لایودا او قدر اویناتمیشدین، نفسی گئدیب گلمیردی. بیلدین؟ بیر گئجه اوینامیشدی، چیز، جعفر، گم کونجیمیشدی، آقای کشوری ده اوخویدو. او قدر بیز گولموشدوک، استوری ده ائله‌میشیم، گؤرمه‌میشدین. او قدر گولموشدوک کی، اصلا، از اول تا آخیره‌جن گولمک ایدی دا. هه، ده، من ده ائله اونو دئییرم دا، او یازیق اونا گؤره. سنین او محبت گئیمیشدی. معذرت ایسته‌ییرم، او، نه بیلیم، او شئیلر، توپلاری گئیمیشدی، گلیر آشاغییا. وای، وای. حیف اولسون دا، اونو، مریم خانیم، ولی وجدانی سنین علاقه‌ن اونا یوخ ایدی، ها، دوز دئییرم. باباجیم، شوخلوق ائله‌ییردی. مثلا، علاقه دئییل کی. من ایسته‌میرم ازدواج ائله‌یم. شوخلوق ایدی دا. پیمان، گولمه. مریم خانیم، ایندی سنین علاقه‌ن یوخدور ازدواجا. بو گون نمنه، او کی بو گون نمنه، مثلا، تصمیم توتاردین، مثلا، 100% ازدواجا، اونونلا ازدواج ائلردین. آخی باخ منه، او کی من ایسته‌یندی، یوخ، آمما بو مشاجره، او کی من ایسته‌یندی، یوخدور آخی. گرک من ده اوره‌ییم یاتا آخی. هه؟ هه، ایسته‌ییرم اونو بیلم دا. بو گون نمنه سن اؤزون تصمیم ازدواج جعفر، عباس یاخشی آدام ایدی ها، خدایی یاخشی آدام ایدی. منتها من اوره‌ییمه یاتمیردی. یاخشی آدام ایدی. و بو مشاجره ایسته‌ییرم اونو دئیم دا، مثلا، تصمیم ازدواجین اولسایدی، مریم خانیم، اؤز ائویندیر بورا یا اجاره‌سن؟ اؤز ائویمدیر. اجاره‌سن یا آلیبسان؟ یوخ، آلمامیشام. بورادا آلماق یوخدور. دؤولتین مستاجری‌یم. آخر عؤمرومه‌جن من بوردایام. نئچه وئریرسن آیدا؟ آیدا ایران پولو 10,000 تا، 100 میلیون، 120 میلیون. یا، گؤرست باخیم دا، نه اولار؟ ائوی گؤرست باخاق دا، بیر گؤرک سنین سلیقه‌ن نه‌جوردور. بیر بئله دئییرسن، من ائویم شولوقدور. سحر هئچ گؤرمه‌میشم هله. بابا، ائوی گؤرست گؤرک نه‌جور، تلویزیون نه‌جوردور، مبلان نه‌جوردور. دئمیریک کی، ائلچی گلیریک یا قوناق گلیریک. شولوقدور، پالتار مالتار تؤکموشم اورایا. آها. او، ساعات نئچه‌دیر دئدین اورادا؟ ساعات ایندی 1:11 دقیقه‌دیر. نمنه یالان دئییر؟ یالان دئییرم، هه. یوخ، هئچ زاد یالان دئمیر. ها، دوستلار، حاشیه‌نی دوزلتمه‌یین، هئچ زاد یالان دئمیر. یاخشی، نئینه‌ک مریم خانیم؟ من ده یاتیرام ان‌شاءالله، ساعات آخشام گئدم بیر تبلیغه، آخشام گلم لایو قویام. یاخشی. یاخشی. چوخ ممنون منی گتیردینیز. هامی دوستلارا خداحافظ وئریرم. مرسی از تمام دوستان عزیز که با ما همراه بودید. خداحافظ. مرسی. سلام فرناز باجی. فرناز باجی، گل سن اوسته گتیریم خواننده، گل اوسته. ننه، یاتاجاغام. قوی 5 دقیقه لایوی قویوم، یاتاجاغام. قوی بیر دنه لایوی قویوم. هوجام، گتیریم، گتیریم. فرناز، بورداسان؟ فرناز، فرناز آباریان، تهران. فرناز، هه، ایکی دنه فرناز وار بوردا. بیری تهراندادیر، بیری تبریزدیر. یاشاسین. سلام، خانیم دؤکتور. خانیم دؤکتور ده وار بوردا. سلام. سلام. آی جعفر. سلام. سلام، کئوین کیشی. فرناز باجی، یورولما. سلام. جعفر. نه وار یا، وار؟ آی جعفر. مریم خانیما باخیردین ها، من فیکیر وئردیم، لایودان چیخمادین. سونرا اول آخیر. جعفر. الو. بلی. تصویرین یوخدور. تصویرین یوخ. کیمین یوخ؟ یوخدور تصویرین. کیمین یوخدور؟ سنین تصویرین یوخدور، من سنی گؤرمورم. دئییرم، فیکیر وئردیم، اولدن آخیرا لایودان چیخمادین. سونرا ائله مریم خانیما باخیردین. یالان، ایمانیوا منت، هئچ مریمدن اتفاقاً هئچ ایسته‌ییرم گؤرمه‌یم. او لایوا گلنده من دوشورم، قاچیرام. هه، نییه سؤیموسن، سؤیموسن؟ جعفر، تصویرین یوخدور، باخ، من سنی گؤرمورم. اوندا قوی گئده آیریدان گئت ها. آی جعفر. گئت آیریدان گل. یاخشی، قوی دوشوم آشاغی تصویر. آی، دوشور، آی، دوشور، آیریدان گل. آللاهیم، یا. سلام علیکم دوستلار، تانیمیسینیز؟ به، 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 به. کیم کیمدن درخواست وئریب؟ بابا وئریب، بابا کیمدیر؟ الو. الو. نه وار؟ شالواری. الو. دئییر، الو. دئدن، الو. سلام، اسد، نؤکریم. الو، شالواری. دئییر، شالواری. شالوار. الو. قوجا، قوجا، جعفر، نئجه‌سن؟ جعفر، کئفین؟ باخ، گوشی، باخ، اؤزون درخواست وئریرسن، گوشی ده وئرسن اوشاغا. یوخ، اوشاق گلدی، گوشی‌نین قاباغیندا دایاندی. نه خبر، سن اولدون قارانقولوق کی، سن اولدون قارانقولوق کی، جعفر. اولا؟ گؤرموسن منی؟ یوخ، سن قارانقولوق اولوبسان، تاریک اولوبسان. قوی هاردان گتیریم دا، درخواست وئر، کامنتی قوی، سلام یاز، سلامدان گتیریم، بیر درد دل ائله‌یک، از لحاظ روحی روانی. یاخشی، یاخشی. حاج خانیم هاردادیر، زنده‌داش؟ زنده‌داش چیخدی، گئتدی زادا، ائشییه. من گلدیم کرجه‌لن، جعفر میانادان. کرجده‌سن؟ الان گلدیم کرجه، سحر گله‌جه‌یم یئنه میانایا. تک گئتدین اورا؟ هه ده، من کیمله گئده‌جه‌یدیم؟ تک ایدیم ده اورادا. بو گون ده، اوندا بس بو گون نئچه گون ایدی، خانیمی گؤرموردون؟ نئچه گون ایدی؟ من 4 آی ایدی. بایرامدان، اوندا بس بو گون، بایرامدان. اوندا بس بو گون توی بایرامدیر دا، هه؟ یانام، یانام. هه، توی بایرامدیر بو گون. ذهنی دورات، الله ذهنی همیشه دور ائله‌سین. ذهنی دورات. بس سن نییه قارانقولوق اولدون، ائ؟ دوستلار، ایندی قوی، آیریدان قوی گتیریم. بو گون آروادی یوللاری آچدی، بیر آروادی یوللار عاشقاها. یا، سن هله نردن گتیر، اؤزووو گؤرست؟ یا، هاردان من گؤرورسن ده، من سنی گؤرورم، هاردان گل. بیر آروادی آپارار عاشقه. الله دینزی، 4 آیدیر گؤرمور. اوه، اوه، اوه. شالوارا گئت. یالان دئییرسن، قاچدی. گل گونن. اوه. شالوار کامنت قوی. هارا گئتدی؟ ساواشی. نؤکرم، قارداش، جانیمسان. هارا گئتدی؟ دوستلار، ابوالفضل درخواستلار باغلاندی. قوی آچیم گؤروم. دوباره گؤروم، نئینیه بیلیرم. درخواستلار باغلاندی، نؤکریم.